السلام علیکم دوستو، امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہوسن۔ تے اڄ ساݙا کم کونا ہے، اڄ ودے ہیں گھر، بارش آ ڳئی ہے، بارش دی وجہ توں اڄ ساݙا کم شم کونی، چھٹی ہے پئی، ݙیہاڑی کونی۔ تے وت تہاکوں ہٹی تے ڄلدے پئے ہیں، تہاکوں ہٹی تے ݙکھینے ہیں۔ اڄ کم کونا، یکے دکان تے کھڑن تھئے۔ آؤ وت تہاکوں ݙکھینے ہیں توڑ ڄل کے۔ میں ہٹی تے آ ڳیا، ݙیکھ یکے کھڑن تھئے ہٹی دے اتے۔ یکے لوک، یکے کھڑن تھئے۔ ڈبہ ہے، ڈبہ تھوڑی چا نا، تھوڑی۔ ڈبہ پورا تھوڑی پی رہے گا۔ ڈبہ پورا۔ ڈبہ دے گا پورا۔ اتنا مینہ آیا کہ بند گوبھی دے پتریاں دے اتے ݙیکھ پاݨی کھڑے تھیا ݙے۔ اے ہݨ بند گوبھی دے پتریاں دے ساریاں دے پاݨی آئی۔ کݨکاں تیار ہن پیاں ݙے۔ ہݨ بارش لڳی ہے، ہک بارش، اگر ایندے نال ہوا اندھاری ہوندی تاں اے کݨکاں ڈھہہ وی سڳدیاں ہن۔ چلو ای اساں آکھے وا والی بال چا کے کھیݙدے ہیں۔ اے ملک یونی پتہ نہیں ستا پیا کونا یا فٹ بال تے لنگھ ڳئے۔ تہاکوں ݙکھینے ملک یونی۔ ملک یونی دا تالا ہے پیا ݙے، یعنی نکل مر ڳئے اڄ۔ ملک اپݨا مکان تیار کریندا پئے ݙے، اے مکان بݨیندا ودے، ٻاہروں ہݨ پلستر کرݨے۔ ٻاہروں کرݨی سی ہݨ پلستر، مکان یکا فٹ تھی ڳئے سی۔ تے اندروں ݙیکھ یکا مکمل تھی ڳئے ملک دا۔ ملک خرچہ کیتے مکان کوں بݨائی پئے چھوہر۔ جتنے پیسے ڈیم تاں کماتے یکے لا ݙتے سی کوٹھے دے اتے، ہکو کوٹھا بݨایا سی۔ تے ہݨ ودھا کونی، اساں کہ ودھا ہوسی، والی بال چاؤں ہا، کھیݙوں ہا والی بال نال۔ ہائی کم دی چھٹی اڄ، ݙیہاڑی ہئی کونا، تاں والی بال ہی کھیݙوں ہا۔ تاں ودھا ہے کونا، میکوں لڳدے ملک لڳ ڳیا ہوسی فٹ بال کھیݙݨ۔ تاں ہݨ ولا ڄلدے پئے ہیں۔ کہ چھوٹی ایندا ڈھاوݨ دا گھٹ ودھ چانس ہئی۔ اے کݨک وݙی نال آلی، ایندا خطرہ ہے ڈھاوݨ دا۔ تاں کیونکہ اندھاری آ ویندی تاں اے کݨک ڈھہہ وی سڳدی ہے ݙے۔ ایندا سٹا ٻاہر نکلا کھڑے، ایندا خطرہ ہئی پیا ݙے ڈھاوݨ دا۔ جیڑھی اے ہئی پئی، ایندا خطرہ کونا ہئی حالیں۔ اے ہے چھوٹی چھوٹی، تاں وجہ توں اے نہ ڈھاویا۔ او ڈھہہ ونڄے جیڑھی وݙی ہئی پئی۔ ہٹی تے کوئی کونا، چھوہر شوہر کونا کھڑے ہن۔ ملک دے گھر ولا یکے چھوہر کٹھے تھئے کھڑن تاں انہاں آکھیا والی بال کھیݙدے ہیں، والی بال دا نیٹ اتھائیں پئے تھیا، وت ویندے پئے ملک دے گھر، تے چھوہر یکے کٹھے تھئے کھڑن تہاکوں ݙکھینے ہیں اتھاں ڄل کے۔ کھڑے تھیا، ملک فون تے لڳا کھڑے، اے یکے آکھن والی بال دے پاروں، ہݨ والی بال دا نیٹ چیسن۔ حال عمران، کتھاں ڳیا میں؟ پنجی ہزار چا کے لوکاں دا۔ انہاں کوں اتنا شوق ہے، نیٹ چا کے ویندے پئے ݙے، نکے نکے چستے چھوہر۔ عمرانی، پنجی دے چا کے ہک جھوٹے کھوا ہاں اڄ۔ اے ہݨ نیٹ لڳدا پئے، ایکوں ٻہوں شوق ہے ٹوپی والے چھوہر کوں کھیݙݨ دا، عبیدے کوں۔ ہک بڑا شوق ہے کھیݙݨ دا۔ اے مرے آرام تاں کر، نیٹ تاں لاوݨ ݙے انہاں کوں، بعد ہی کھیݙ گھنے۔ بڑا شوق ہے کھیݙݨ دا۔ نیٹ لڳدا پئے، ݙیکھ شمشو لڳا پئے نیٹ کوں۔ شمشو ہی کات ٻہوں چنڳا مریندے۔ میچ لڳ ڳئے ساݙا، انوں ککی ہونی نال تے انوں اساں آپ۔ اور میچ تہاکوں ݙکھینے ہیں، والی بال نیٹ کیویں کھیݙدن چھوہر ساݙے۔ پتہ ہے والی بال تاں ہرے کھڑے ہیں، انہاں دے پوائنٹ ہن 26 تے ساݙے پوائنٹ ہن 20۔ اے شمع بال ماری وی ہݨ۔ شمع بال ماری ݙیکھ۔ ولا کھلدا کھڑے بال مار کے، میں چنڳی بال مار ڳیا۔ جیتے کھڑن جیڑھے، او تاں ݙکھینے۔ اتنا کون تھی؟ ہک بال مار کے شمش جذبات وچ آ ڳئے شمش۔ سروس نیٹ تے ماری کھڑے چھوہر۔ لڳدا ایویں اساں گیم ہردے پئے ہیں۔ اے ہݨ نیازے سارے سروس ݙیندے پئے ݙیکھ۔ اے بال ڳئی وے۔ تے کھڑے ہاسے اتھاں اڳے مینہ، ہݨ ولے ویندے اساں گھر دو، اے اتوں یکا جھڑ بݨ ڳئے، جھڑ بݨݨ توں بعد ہݨ اساں ویندے پئے اپݨے گھر۔ اے اتوں یکی بارش آندی پئی اے۔ بعد اے والا موسم بݨ ڳئے سارے علاقے تاں اڄ تاں ݙیکھ وݙے مزے دا موسم بݨ ڳئے، ٹھڈا موسم ہے، وݙا مزیدار موسم ہے اڄ، ٹھڈا موسم۔ تاں مینہ آوݨ دے بعد اے موسم بݨا پئے۔ دود، شمع تے پپن یکے ویندے پن کتھاں؟ جلیبی موڑ اچ۔ اتھاں ونڄ کے پکوڑے کھاندے پن، سردی دا موسم ہے، پکوڑے وݙے مزیدار ہوسن۔ تے ڄلدے ہیں ولا کھانے، موسم وی کھڑے تھیا، یکے کٹھے ڄلدے پئے، ڄل کے پکوڑے شکوڑے کھانے، اتھاں تہاکوں ݙکھینے کہ چھوہر کتنے دے گھندن تے کتنے دے کھاندن۔ اساں چڑھ ڳئے سڑک دے اُتے۔ ہݨ سڑک تے چڑھݨ توں بعد ہݨ ایہا سدھی سڑک گھن ویسوں جلیبی موڑ، اساں ویسوں جلیبی موڑ چونک دے اُتے، اتھاں ڄل کے کھاسوں پکوڑے یا جلیبیاں۔ تاں ویندے پئے ہݨ سدھے۔ انوں سڑک خالی ہے، ہک موٹر سائیکل، ادھی موٹر سائیکل ویندی ہے، باقی سڑک دے اُتے کشے کونی۔ تاں موسم ٻہوں ٹھڈا ہے، مینہ دی وجہ توں سڑک ہی خالی پئی ہے۔ تے اڳے سڑک تے ہر کوئی آندا ویندا پیا ہوندے، موٹر سائیکلاں بھڄیندن چھوہر۔ اے تاں اوں جگہ تے آ ڳیا، جیڑھی جگہ تے میں ڈھٹھا ڳیا ہمی، تے او جگہ تہاکوں ݙکھینا کہ او جگہ کیڑھی ہے۔ کیا جگہ ہئی ݙے جتھاں میں ڈھٹھا، میݙا ایکسیڈنٹ تھیا ہئی۔ اے جو کھمبا ہے پیا ٹرانسفارم، ایہو ہی ݙے، اتھائیں میں ڈھٹھا ڳیا ہمی۔ چھوہراں کتے کوں ݙرا گھتے، کتا سپیڈ لئی ویندے، کتا ساکوں ݙراویا، ایندا حق بݨدا ہئی۔ اے کتا ساݙے کول ݙر کے بھڄ ڳئے۔ اوئے مرے سڑک دے۔ کہیں دور کوں اساں ایں سکول پڑھدے ہاسے، ہݨ اساں کونی پڑھدے، اساں پہلے ایں سکول پڑھدے رہ ڳئے ݙیکھ۔ ہݨ جلیبی موڑ دے، اساں آ ڳئے جلیبی موڑ دے وچ، اے دکاناں جلیبی موڑ دے وچ ݙے، اے جلیبی موڑ ہے۔ اساں آ ڳئے دکان دے وچ ݙے، امرود شمرود یکے چا کھاندے کھڑن۔ پپن آ ڳئے، یکے the order ݙے۔ مرے ایویں نہ کھا۔ تلوا مار، اساں کیا ݙیکھسوں۔ چیک کرݨا پئے ساول ݙیکھ، بھئی گرم ہن کونا۔ ݙساویں او ولا۔ ہاں۔ تے کھاندا توں پئیں، ݙسا مار۔ کچے کتھوں آ ڳئے مرے؟ تاں میں گھدن پکوڑے، پپن گھدن سموسے، شمع جی سموسے گھدن، اساں پئے ہݨ کھاندے، تساں کھاوݨے تاں آؤ۔ ادھر بسم اللہ، اساں کھاندے پئے، بعد ملسوں۔ شہباز، اے تتے پکوڑے ݙیویں اساکوں۔ منہ نہیں سڑدا، چار نام نام تھوڑے تھوڑے۔ ٻیٹھے تاں ایویں وے جیویں ٻیا لنگر آندا پیا ہووے تہاݙے واسطے۔ ڄلو مرو اٹھو۔ ہاں، مرے شاپر کیڑ توں تو تیرے۔ تاں ہݨ اساں ولے وینے ہیں، اے پکوڑے مکوڑے کھا کے، پکوڑے تے سموسے کھا کے ولے وینے ہیں ہݨ۔ تاں ہݨ ویندے پئے سدھا گھر دو۔ تاں میکوں چھوڑ کے یکے بھڄ ڳئن، میں چھوہراں نال الواوݨ پئے ڳیا۔ تاں یکے میکوں چھوڑ کے بھڄ ڳئن، ہݨ میں کلہا کلہا ودا ہݨ پچھاں۔ ہاں، ہݨ کھڑ ڳئن سکول، ݙیکھدے پئے چھٹی تھیندی پئی ہے سکول the second time. تے ہݨ کھڑن تے اتھاں سکول دے نال، میکوں چھوڑ کے۔ سکول دی تھئی ہے چھٹی، میکوں مل ڳیا اپݨا یار۔ اچھا موٹا ہے، ولا ملسوں تیکوں، ٹھیک ہے؟ اللہ حافظ۔ ونڄ سڳدے۔ ہولے ہولے یکے بھڄدے ویندن ولا۔ میں انہاں کوں ملݨا ہاں ہک دفعہ، ولا وی بھڄدے ویندن۔ تاں ڳالھ میں عبیدے کوں پکڑے، کوں تھئی ہے چھٹی سکول دی۔ میں آکھیا توں میݙے نال ڄل، ہݨ ہولے ہولے کٹھے ڄلسوں۔ ایں آکھیا ٹھیک ہے۔ ہݨ میں پئے تاں ایویں کہ وچ جیویں دکان مُل گھنݨی ہووے تساں۔ ڄلو مرو۔ ٻہوں مزہ آئے۔ تاں ٻہوں مزہ آئے۔ چھوہراں انجوائے کیتے۔ نال دے نال پکوڑے کھادے نے تے جلیبی کھادے نے۔ مزے چ آ۔ دوستاں کوں ݙساں ہمی کہ جیڑھی کݨک جھوݙل ہوسی نا، او کݨک ڈھہہ ویندی ہے۔ اے کݨک ہݨ ڈٹھی پئی ہے، وچ وچ ڄٹیاں ڈٹھیاں پئن۔ اے ݙیکھو، اے کݨک ڈھہہ ڳئی ہے ہوا دی وجہ توں۔ حالت ہوا تھوڑی تھوڑی تے بارش وی تھوڑی تھوڑی آئی۔ جیلے زیادہ آسی، اے یکی سم نہ ونڄے، کیونکہ ایندے زیادہ جھوݙل آئی پیا نا، اس وجہ توں اے تھی ڳئی ہے، ڈھہہ ڳئی ہے۔